ناظرين سنڌو درياء جي گڊو ۽ سکر بئراجن تي پاڻي ۾ تيزي سان لاٿ جو سلسلو جاري آهي، تفصيل معلوم ڪندا شيرباز کوسو کان، جي شيرباز. جي بلڪل گڊو بئراج وٽ پاڻي وهڪرڻ ۾ تيزي سان لاٿ جاري آهي، سکر بئراج وٽ به پاڻي جي سطح ۾ لاٿ رڪارڊ ڪئي وئي آهي، ڪوٽڙي بئراج وٽ پاڻي جي وهڪرن ۾ واڌ جاري آهي، گڊو بئراج وٽ وچين درجي جي ٻوڏ برقرار آهي، جڏهن ته سکر بئراج وٽ وڏي ٻوڏ ختم ۽ وچين درجي جي ٻوڏ ڊڪليئر ڪئي وئي آهي، ڪوٽڙي بئراج وٽ گذريل ڪيترن ڏينهن کان وٺي ننڍي درجي جي ٻوڏ برقرار آهي، گذريل گڊو بئراج وٽ گذريل 24 ڪلاڪن دوران 77 ڪيوسڪ پاڻي جي سطح ۾ لاٿ رڪارڊ ڪئي وئي آهي، هن وقت گڊو بئراج وٽ پاڻي جو مٿانهون وهڪرو 4,26,847 ڪيوسڪ ۽ پاڻي جو هيٺاهون وهڪرو 398,868 ڪيوسڪ رڪارڊ ڪيو ويو آهي، جتي وچين درجي جي ٻوڏ برقرار آهي، سکر بئراج وٽ گذريل 24 ڪلاڪن دوران 63,000 ڪيوسڪ پاڻي جي سطح ۾ لاٿ رڪارڊ ڪئي وئي آهي، سکر بئراج وٽ پاڻي جو مٿانهون وهڪرو 4,99,850 ڪيوسڪ ۽ پاڻي جو هيٺاهون وهڪرو 4,46,470 ڪيوسڪ رڪارڊ ڪيو ويو آهي، جتي وچين درجي جي ٻوڏ برقرار آهي، ڪوٽڙي بئراج وٽ 9000 ڪيوسڪ پاڻي جي سطح ۾ واڌ ٿيڻ بعد مٿانهون وهڪرو 3,15,886 ڪيوسڪ ۽ پاڻي جو هيٺاهون وهڪرو 2,95,931 ڪيوسڪ رڪارڊ ڪيو ويو آهي، ڪوٽڙي بئراج وٽ گذريل ڪيترن ڏينهن کان وٺي ننڍي درجي جي ٻوڏ ڊڪليئر ٿيل آهي. جي. شيرباز اوهان جي مهرباني.